سیر از آخری خواهش حالا جوست ده می پخیر خیریت سر ده جست و رسی چه بارا کسا کنکلوژن تاثرات خونده و که میتنگز بزنس میتنگز جیف که در تر بزنس میتنگز شروع بیر خونده و کلو دا مبارک شادی ده بس سیف سرور اگزامنیشن بسو سرف سیف سرف سیف اغیر سر نو اغیر سر دیر غط کانٹرکٹ سائن شروع دی ایٹر و بارا کیسا خیال دی میامی کی ایٹر پسند میامی کی مبارک شاہ مونگا کمی سنی استی آغا ایٹر بسیش تو لورا زوشپا نا ایٹر گردن گاڑی کے شپو کا کنا مونگا مصریو بیانو گاڑی ہویو نتا سمیہ میتا پا بائیروٹ سلی نا نا لگا بائیروٹ سلی کے نمانا لگا چھے اے نصیر بھائی چھے میں پر اس کے واقعی سر میں دوش اچھا مفتی بچہ اٹھوڑے دالے کہ سلامون آیا مفتی توے مفتی توے بے دینا پس کا خیلی نمبر ستارے یہ لکا بے دینا پس کا نمبر بھی ستارے مفتی توے زنا سیرا اللہ دی ملشا زاسری بند اسے بندم کا کیا بس اسے بند جو اسپیشل میں کہتا ہے ماشوم لوگ اگر امور تھا بزنس کلاس نے سڑے پر لیبل طرف یہ ہے خیال نہیں ہوتا سیر دا رسے کم دے ہاں دا الیکشن او بیا رہا لب سکے بیا سکے ازے جیسو جا بیساری کو ہوتا یو پنجا منٹ ہو گزو رش تا رش نہیں رش کو رش ماش کو نشتا الے گا فون نمبر قوم والا خپل ور کڑو تو تو نمبر اس سم وزر نشتا دا سے بیغمہ باچا ہے جا شیبان